تلفزیون دهوک او جاره کادی امون گشتف ایک بو پیشکش کرنا برنامه هوا برنامه شیان کو خدمت هواین برز دا و خدمت خودم پدوی تایبت دایا به جاره جیب چندین توارین جدا جدا دیگه این خدمت هواین برز لیل بیرا منه چید روزا 3/12 روزا جهانیا خودم پدوی تایبت بو و روزل گشت خودم پدوی تایبت پیروز دکینو حز دکین دوی روزه دا همین مافت خو شاد ببنو تایبت جی یا سا جماره 22 یا سال 2011 همین برگه و مادت خو و بکفته بواری جیبه جی کرنه دا برنامه شیان به سپونسریا رید خراوا کردوس با آوادان کرنو گشه کرنه تیتا پیشکش کرن آیا کسی خودم پدوی تایبت چند یا گرنگه سر شاشه آن در کوید و میدیا آن دا آیا به چه رنگ در کوید آیا میدیای بو چه حتی نکب شوه که باش کردستان خود کسی خودم پدوی تایبت نکریه خودان اپ بسیاره و چندین بسیارندی دبنه تواری که برنامه دیگل برایز حمزه رزیکی نویسر و روزنامه وان زرب خیراتی گلک سپاس کاک وحی سپاس بو ویدالی به ویدارم کنم بشین خدمتا خودم پدوی تایبت بکن کاک حمزه رول میدیای چه آزده برانبر کسی خودم پدوی تایبت ام بسیاری دست بکن اگر ام بحث اصلی بکن پدوی ام یکم جار وکو راگهاندن دابش بکن کام بزانین توی اصلی پدوی دا یا نه راگهاندن اگر وکو وظیفه ام بحث بکن ممنوعت از همی وظیفه توی دیار بکن لیکش وظیفه گرنگ اوه کو خدمتا جواکی بکتن اگر ام جواکی دابش بکن السر هندک کرتا هندک خالا دی مدیار بیتن کو جواک همی کساب خوبت گریتن خودم پیتی وین تایبجی ایکش وان کسان اوید کوت ناوا جواکی دا تایبجی اگر ام بیجین الهریما کردستانی عراقی بشوی که گشتی اگر ام رجا خودم پیتی وی تایبت در بخین پیتی وین اگر کن براورد بکن گر ولاتی که دیتر دوله برید مبونمون ولات ترکیه یا ولات اردن یا ولات مصر پیتی ام براورد بکن گل خوب خو کو ام ولاتی کین چندین کارسات و انفال و شراب پیدادان ناوی خلقی پیدا بون دیسان انجام خرابیار ریکا و جادا و دیسان خرابیار تورن بلا بونی اگر کو هندک اودی دیتر جی خودم پیتی وین تایبت دیتر جی اتناف ماذا زده بن اوه دی دیابید اگر ولاتین دیتر رجا خودم پیتی وین تایبت 5% بیت بونمونه دی بومدیار بیت کل هرما کردستان رنگ رجا 5% کم بیت بو هرما کردستانی ما چه امارید بردستین که 5% یان کمتر یان بهتره هر نزدیکی 5% بله. نزدیکی حتی 10% دی دیار بیت کو بوم پتره اگر ام بی راگهانی دابش بکین که 5% دای خودم پیتی وین تایبت چه رادیو بیت یا روزنامه بیت یا گوارک بیت یا تلویزیونک دی بومدیار بیتن کو روزانه اگر 100 دقیقه هبن هر تلویزیونک یا هر روزنامه که 100 لاپری بیتن پیتوی 5 لاپری توی تایبت بن بخودم پیتوی تایبت اگر تلویزیون 100 دقیقه هبن پیتوی 5 دقیقه توی تایبت بن بخودم پیتوی او ویرنگی اگر هم سحکنی که اریم او 5 دقیقه داینه وانا 100 دقیقه خدا دی مدیار بیت کو نخیر من داینه مادام من داینه ایدن راگهاندن وکو پیتوی کار خونه کریه در حقی خودم پیتوی تایبت دارم بحث دهوک ابتنینا کن هم دی بحث هرما کردستان همیه کن کو حتی نو که نشانی وکو پیتوی رول خوب گرن اتناف خودم پیتوی تایبت دا چه برنامه تایبت بن اینو که ام اتناف دا یانجی چه بابت و گوتار و راپورت و تشت حسابن ابد کو گریدای راگهاندنه چند یا گرین که میدیا کسی خودم پیتوی تایبت نشا بدادن تایبت جی بونمونه تیوی اگرم بحث تیوی بگین کو دوری داد دیار بید کو کسی خودم پیتوی تایبت بت امزانی که دی تلویزیون یا هر رادیویک یا روزنامه دی چا خودم پیتوی تایبت نشا خلقی دادن اوه خالا گرینگه یعنی مخابنی ود بیجم پتریاد از گهیدمیت راگهاندن افرو که واسه خودم پیتوی تایبت دانیه دیار کردن وکو کسین هجار وکو کسین به دست حالات وکو کسین یعنی درد سر وکو هندک کس کورس نهاتی گرتن اف خالا دیتر وکو هزیده تا خودم پیتوی تایبت حتی اونو که مخابنی و نهاتی برچاف کرد یعنی هر کسی کشمه دما تو بیجی خودم پیتوی تایبت اکثر تیت هزراته که اوه کسی که یه به دست حالات یه هجاره نشیا جان خوبه کو پیتوی برای وبتن گله که ماسیل دفعه اوه خالا کلا واضیه یعنی جبر هندیجی پیتوی خالا دوی دا کار بکن خالا دوی کو هیزه شیانن
کار کرنه نوا جواکی داد نوا مال دا کا چه آزدایا چه خزانه خوب روید بتن اوه یا گرنگه دوی خاله دا براستی گله که ماسیتین و بدرستاهی نشه رول خوب گریتن لو راجی پیتویه پیدا چون تراگهاندنی دا بهتای کرن تراگهاندنا ما بشویه که گشتی دا نه بحث تلویزیونی بتنید کم حتی دزگهید میدی ترجیه تراگهاندنی کو پتر هاری کاری خودان پیتویه تایبت بهتای کرن اتواری پریوبرنا جانی دا شانی توان نوا ریوبریان دا شانی توان نوا دزگهید میدی دا بشویه که گشتی کاج حمزه الویریتا اسب جاره کاج زور ما خالایی که وقتا گویی اوه بویه اگر کسی خودم پیتوی تایبت نه نشاندان یعنی تیویام روید وقتی بچاوه که نه جوانو تیده تماشا کردن یا خودم پیتوی تایبت خوب بویه سببه که یه وقت یعنی ناوراوی تیویان دزگه میدیای تایبت دید همین دزگه ها دا گشتی نه ایدیار نبیدن ابخو هر دو اگرن یعنی راگهاندن وکی مبرنو که دیار کردی که حسا خلقه که خودم پیتوی تایبت یه داینه برچاف کردن لو راجی خودم پیتوی تایبت هندک جارا اوی جرأت ناداده خو که تلویزیونه که دا یا دزگه که راگهاندن دا خودیار بگردن وکو کسی که خودانشان جرأت ندا خو پتریا جاران یعنی یبوی اگر هندک کو وقت کنه که نافبراوی و نافبرا دزگه راگهاندن دا پیدا بیتن اوه ادی زفر ما او خالایی که ما بحث کردی کو خالقا گرنگ یاد اتناوا دزگه راگهاندنی دا هی اوجی آراسته کرنه یا هشیار کرنه خلقیه درباره همی تخوشین جواکی تایبت خودم پیتوین تایبت اوجا مادم هشیار کرنه جواکی نبیتن و دیستان مادم ام بیجین کومالا و رکخراوت خودم پیتوین تایبت او هشیاری بو اندامت خود پیدا نکرد بیتن کو پیتوی اوجی بینت ناف جواکی دا و هر جهه که لیبن پیتوی خودیار بکن و هر جهه که راگهاندی جدی بیت او پتر قسطا ویری بکن دا کو بوچون و شان توان جی بینه گرتن اوه هر دو یت بونه اگر ابجا پیتویه کو هر دو هاری کاری کو دو بکن دزگهت راگهاندنی و دگل بجین اف رک خستنت هوای شوی که گشتی دا کو ببنا پالدرک بهنده کو خودم پیتوین تایبت بینت ناف جواب کرد آنکو تنابینی هزرات جارکادی یعنی دزگه و کمالات خودم پیتوی تایبت جی سبب کن اگر اکن بهنده کو کسی خودم پیتوی تایبت شاشادم جوان ندر کویتیان ندر کویتن کار دزگه و رک خستیت ما خودم پیتوی تایبت براسید بیجم نبتنی تومار کرنا وان کسای که رجا وان چنده یا چند تنه اتناوا جواکی دا که خودم پیتوین تایبت بن چه کرتا بالا بن نابینان بن یان جی بیجین پکفتی بن یان هر چینه که دیتر اوید که گریدای خودم پیتوین تایبت کاریان نبتنه کاریان دور خالد دیتر جیب خوبت گریدن او جی وکی مبرنو که جی بحث کردی که پیتویه بیجین اندامت خو هم بدتن بهنده کو قصه ناف جواکی بکن و هم بدتن کو شانی تو ناف جواکی دا دیار بکتن دیسا راگهاندنی دی هم بدتن بهنده کو هر چالاکیک یعنی هر کاری که بهتر کردن اشتای خودان پیتوین تایبت و پتر گرینگی بهتر دان اشتای کسی که دیتر کو بجین همی هیزو شانا خو خدمت خدمتا یعنی یا کار خدا گله جارا اف دزگهت معنی ما گوتی نبید خودم پیتوی تایبت گازن دوانا اود بیشن راگهاندن یان میدیا فرق و جوازیت که ناف برامه و کسین آسایی داده که دم هم چالاکیات کن و یان هم اکتیویت کن شیان یعنی هم بزاوت کن ناف جواکی دا میدیا درستای خل مناجت خدا میدیا چالاکیت ما آماده نبیتن میدیا زیبزی دیف مناهتن اول یعنی کمالا جی سازیت وانا جی آریشت بیشن برام بر میدیا جی برام بر چند دا بیشتن ام مهاش چالاکی و کار دوانانی نه یان ام پناه نه حساندن ولی دا آیا یعنی میتر سر میدیا یان وان کمالا بله کات حمزه جوراتی و دیسان ام بیشین کوالیتیا کاری با هر چالاکی که یکیش مرجت راگهاندنی کو پیتویا برچاف بهتر ورگرتن دما کو قصار چالاکی گرتن لیدگل و چند جی پیتویا خاله برچاف نه هتر ورگرتن دما کو خودم پیتویا تایبت بونمونه پیشانگه کا وینا ود کتن یا کار دستی ود کتن یا حتی اگر روزنامه که جی بیشین کار بکت و بخودر بخیتن پیتوی راگهاندن پتر خولی بکت خودان اوه ایکش که ماسیت راگهاندن مبرنو که بحث کرد که اگر ام بیشین 5 صده رجا جواکی ما خودان پیتوی تایبتن پیتوی برانبری و 5 صده راگهاندن خول خودان پیتوی تایبت بکت خودان افجا
نبتني ديمين تبيل السر تشالاكيا بلكو ما بلوكا قلت بيتفيا برنامج تايبت بوان هبن توارن جواكي وارن آبوری حتی بیشین وار سیاسی داشت بيتفيا هاری کاریت گلوان بهت کردن توار یاسایی دا و دیسان خالق آدیا گرنگ او کو راگهاندن هندک جارا دما کود بینتن که ماسی یتناف هر دزگه کی دا هنگان هر خرای کی دا هنگ اوید خودم بيتفيا تایبت بيتفيا قصد ویره بکتن به هندی کوریا گشتید نفخر کی دا پیدا بکتن درباره وان کسان اوید کو اف کی ماسی هنگ بون منه کم بیشین رول راگهاندن تناوا خودم بيتفيا تایبت دا دیگر خراب خوب بگیرید نکل پارزگاه دو که اگر ام بحث بکن ما چند آواهیت میری هنه کو اسانسور نینن کو خودم بيتفيا تایبت زور تداب سر کویتن اوه ما رولی که یعنی ما دیکی دور خوبی نیتن اگر ها از دائما سروی بسیاری بونمونه نوکه بریارک یا در کتیش لای بریا اجتهاد نوچونه و کو جن تایبت راستاندن تام بلایتین هر واسه ناف بریا هر واسه کی تا گوتین دایت بریا اسانسور اونین یعنی اوید هین یلا جرادی چی ترامبیلا کا کسی که آسایال جی ترامبیلا تا راوستای جی پارکینگ دی بیجی تابول وی راست بیشتر من هاجینینه کسی از آگدار نکریم من هاج وی بابت نینه اول نازفی تا رول میدیای رول خونه دیتیا بشیتن وان جهاد دیار کتن بو خطی کوش تا جی تایبت خودم پی تایبت نابید وی راوستن یعنی جزا کردن غرامه کردن ما گوتی کو ایکش کارت راگهاندن او کوریا گشید نافخکی دا پیدا بگتن اتناوا بس دی چی من تیوری بیت خودم بيتفيا تایبش بی هاری کار بند راگهاندن یعنی هندک که ماسیتی هندک جارا کوران راگهاندن بیجین نکو سحرک وی کو همه تشکی بزانتن بيتفيا او آگهداریا راگهاندن بکن سروان خالا اوا کوبرنو کتاب بحث لیگری بون نبونا جهت یان پارکت راوستاندن خودم بيتفيا تایبر سرجاد دو که اگر ام دیفشونه که بکن دیدیار بیت کاجهک یان دو هنه یان نه بس اگر هاتنوچون دو که یان هاتنوچون هرما کردستان آماره که یان سروی که بکتن کاشن خودم بيتفيا تایبت خودم ترون بیلن بله دی فیزانتن رجا کاشن ده بونمونه جه خودم بيتفيا تایبت سرجاده بهت ادانان اول دیمین تویر السر دزگه راگهاندن کو بيتفيا دیفچون وان بابتا بکن نبتنی بابت بیجین پارکت هاتنوچون حتی پارکت راستان ترون بیلات اتناف رو بریا دا کو برنو کتاب بحث کرد حتی قانون خودم بيتفيا تایبت اواجمار 22 سال 2011 و حتی نو که بيتفيا راگهاندن خال سر کار کرد با کاش 2011 بله حتی 2016 اما 5 سال بوش حتی نو که یهاتی پسند کردنش پارلمان کردستان یا درکتی حتی نو که چند خالت دانه رنگ خلق یک نزانیدن گله جاره خودم بيتفيا تایبت خوش آگش و یاسایی نکو یاسای که هی هندا برفره همین مافو امتیازاتی توی تدا هر واساجی بو خلق کی جا دیار نینه گله جاره بو ریو بریاب خوش یا دیار نینه اوجی نازفریت یعنی میدیا رول خونه دیت کو افیاسایه درستایی یعنی کسی خودم بيتفيا تایبت آگش هبیتن هر واساجی دزگاه معنی وانسازیا یا انجی ریو بری هر دزگه که راگهاندنی ما گفت بر پرسیار برانبر خودم بيتفيا تایبت ما بحث قانون هجمار 22 سال 2011 کرد کوش پارلمان کردستان هاتی پسند کردن و حتی نو که بندی توی پرنگی که گشتی نهات نبجهینان لاگر ام بیجین اف قانون چند بندن بيتفيا سردزگه راگهاندنی بون نمونه روزانه یان هر روزه کار بکن سرهند اگر هاتو یعنی نشان کو کاری که باشتر بکن هر چی نبیتن بنده که شوی قانونی با خلقی که دیار بگن که اوه ایکش مافو و امتیازات خودم بيتفيا تایبت یا ایکش بند و بندای اوید کاری که قانونی یا گرتی برانبری پارلمان کردستان حتی گهش اتناف خلقی که دا کو بيتفيا رسلی بهت گرتن لمخابنی باید بیجین که مل دست بیکیشی گوتی راگهاندن و کو بيتفيا خودم بيتفيا تایبت نداینه برچاف کردن اوجی حتی نو که هرما کردستان اگرم ام بحث بکن یعنی باشه هجمار او کست که هاتن دامزاندن خودم بيتفيا تایبت چنده اوه بو سندیکا و رکراوت خودم بيتفيا تایبت جی دلگریت اوه که بيتفيا دم بوده می دزگهت راگهاندن آگه دار بکن سر هندک خلایت مگوتی که ماسید بینم برانبری خو ام در حقیقان ده هاتی نکرن لی راگهاندن جی بيتفيا پتر دیفچونا کیشو که ماسید خودم بيتفيا تایبت بکتن بزانیتن کابون مونه ما فتوانای دامزاندن چند دستادیه بوش حتی نو که اف ما فی شوی که برچاف نهاتیه بجه اینان
مافێتوان و بەرهێنانی دابوونمونە چنە بۆشی حتانۆ کە و بەرهێنانێ یان ئەو ڕێڤەبەری و ئەو پرۆژێت و بەرهێنانی تەنەتریاوانکردن بێژین ئەو بێژین غەرەزت کۆ خۆدان پێتەویێت تایبەت پێتەویت بیتیان ئەو پێتەویێتوانە بۆش حتانۆ کە نەهات نەبجی ئینان بۆش دێ ئاڤاهەیەکی ئاڤاکەی بلند بیتن ده طابقا یا 10 قاطع و ئەسانسۆرت ناودانینە ئەڤە کاری ڕاگەهانەیە پێتەویە دیفچنەوە بکەتن نەشلای خۆدان پێتەویێن تایبەت بێ پێتەویە هەندێک جارە یا گەشی چیکەتن بەرامبەری حکمەتێ بەرامبەری ئەو دەستگهەیەک و دەستیری داویچ بەرامبەری بێژین باژێڕوانیە ڕێڤەبەریان دیتر ئەوێت کو هاری کار بوونە بۆ هەندێک و ئاڤاهەیەک بێتە ئاواکردن دەستیری بهاتیێدان و دیسان خۆدان پێتەویێن تایبەتی داهات نەجبیرکردن هەروسە خۆلەکە دیای گرنگ کاج حەمزە ڕۆلی میدیای بۆ هەندێ پەروەردەکردنەوەی کو بابا چەند گرنگە گەلە جارە کەسێکی خۆدان پێتەویێ تایبەت یل گوندێکی یان یل جهێکی کو دەستێ وان کۆمەڵا و سندیکا و سازیان نەگەهتێ وێ گاوێ بتنێ وان شاشەیەگا تیڤیە هەیە و چ نزانن خزمەتی ناوی کەسێ خۆدان پێتەویێ تایبەت وێ گاوێ ڕۆلی میدیای چەندێ گرنگە و هەگەر میدیاوی ڕۆلی نەبینیتن دوێ گاوێ ئەو زارۆک دێ ینی کەس نزاندی چاو سەروبەریاوی کەت یان سەرە دەریاوی کەتن وێ گاوێ بوو چت زڤڕیتەوە ما برنو که قال رخراك مبارك وما حفت بارتوك ورقران بيجين سر هندي كادي تشوا جاف ديريا خدان بيتيفي تايبتت مال ضاهت اي كران چونكو بارتوك جيكش وان آلابت گرنگ ابد کو راگهان کو بگهیت بردستی هر خلقی که بزن کادی چوا او دیگر چوا د سردریت گل خدان پتیوین تایبت هیت کردن بنمونه د چوا سردریت گل کسی که پکفتی هیت کردن د چوا سر اب پتیویا يعني بو هندي بدقري ترك ونبتني تلفزيون رولي خوب بينتن يعني حتى هنجي وكو خدان بيتيفي تايبه شين هاري كاربن قال دزگهت راگهان بشي كرنا بونمون هندك بوستر كو هاري كاربن قال هوا دا قال خدان بيتيفي تايبه دا دیسان هاری کارم با چی کردن هندک پرتوکین تایبت کوب گینه همین مالکی اوید کو خودم پیتوین تایبت نافده هبن یعنی من باوره کو پروژه که هوسا هات بجه اینام بری ساله که یان پیهرتر اشلار خرای که بکم پشتوانی گل کرد بس باورم کو نگهشته ناف همین مالکی دا اب جواری که پراستی ریکه که بجنیا اکتیو با هندی کو او کسی خودم پیتوی که تایبت مال خدا هبیتن بزن دی چوا سر دریت گل کردن دی چوا کاودان توی یه آبوری بیجین یه درونی یه نخوشی دی چوا سر دریت گل کردن ریکه که یا گرینگ کو پرتوگ بس دیسا دی زور مبسر تلویزیونی جی و کو علاوه که گرینگ یا راگهاندنی نو که کو اوجی پیت وی رول خود بچین دا ببینیتن یعنی دم بودمی برنامه تایبت هبن بخمت هندی کو اگر هاتو تا کسی که خودان پیتوین تایبت هبیتن خودان پیتوی تایبت یعنی همی جورا و همی چینا و دی چه واسه دلیل گل کی اوه مخابنی بد بجین کو برچافنا هاتی ورگرفتن دی زرنا خلاخو ایکی و کو چون کو او رجا خودان پیتوین تایبت او مهی ما در حقی وان دا برنامه خوب شوی که درشت ندارید نه پلانکا یا درست من ندانایه ناف دزگهت راگهاندین دا کاشوا خدمتا خودان پیتوین تایبت بهت کردن هر دزگهی که راگهاندین کو پلانت خودت روزانه هنه پیتوی کاشا پلان خوه یا بجین پیشکش کردن برنامه کی پیشکش کردن یان پخش کردن استرانه کی یان راپورت کی یان فیچر کی یان هر برنامه کی دیتر بیت حتی دنگو باساجی پیتوی واسه پلان خدا هزار خودم پیتوین تایبت جی بهتر کرد. حمزه جاره گفتم زنی وی بسیاری خصوصا تعداد دیار کردن یعنی نبیتن بس هفتیانه و 15 روز جاره کیان چند روز جاره کی بابت بیت دستشان که بو کسی خودم پیتوی وقتی جناب تا آماده بیت دوید هرو روزانه بیتن و یعنی دا اف کسی خودم پیتوی تایبت یه دی نبیتن. بله یعنی یا باشتر دیو بیتن بونمون اگرم بجنو که تلویزیون دوک برنامه‌ای که هی ناویشیانه. بله. یعنی او برنامه نو کم دیدا پیتوی هر تلویزیونه که یان هر دزگهی که راگهاندنی هندک خودان پیتوین تایبت جی هبن کو هرچی نبیتن گلوان یعنی گلوان کار بکن بو هندی چونکو رنگ کسی که دیتر کو خودان پیتوی تایبت نبیتن یان کسی که بیتن کو حتی خودان پیتوی تایبت دورو برید میجین نبن یعنی ملاوید خود آجین نبن اگر کسی که حساب بیتن رنگ
او معاناتت کو کسی که خودم پیتوین تایبت یعنی کسی که پکفتی او معاناتا بینیتن او کسی دیتر نبینیتن اوجا کارکردن ناو دزگهت را گهاندن اشلای خودم پیتوین تایبت خوب جی تشکی گله که گرنگه کو پلان اشلایوان و بهنه دانان بهنده کو بشن او دزگه را گهاندن بخنت خدمتا تویجا خدا کسی نابیست پرانیا دزگهت را گهاندن ببارن همونو جا هر تشتکی اوه چند گرنگه کو او جی تخکات گرنگه وی جواکیه من باوره کو بری چنده که گواره که تایبه نابیستا و هات برهف کرن بو هنده کو اف برنامه کم پیدام بینی کو عندك زمان بيجيني اشارات بيتا بيشكش كرن ابد تشكي جرينج براستي بيتا في همي تلفزيونيت مال هريما كردستان يعني هرچنه بيتن هندك خالن تايبت برنامه تايبت یا برگین تايبت هبن کو اگر بيجين 24 دمجميرا کسی که وسط گل نبيجي بيتا في هندك برنامه اندا گل ده بيتن یا هرچنه بيتن آگهداری دنگو باست روزانه ببیتن که اوجی بزانتن یعنی اگر امنو کبیجین زمان اشارات اگر نشریه که اخبارات دا بهتا پیشکش کردن رنگ توی دمی دا او کسی نابستا او کسی که گهلی نبیتن مطابعه وی دم جمیری بکن بهنده که به بهر نبن جه دنگو باست خودت روزانه تورین جواکی چند بن رول میدیای دایان نه تورین جواکی حتانو که از بیجم کو يعني متفق نبون وكو خالقا يا جرينجن اتنافا راغهاندني دا لي تشتكي دي هي براستي بيشاسل هلدت ان بيجني صحافه المواطن يعني هر ولاتيكي كو جهه خروج نمافانا اف خدان اف كاسين كو هي كاسك الجهه خروج نمافان بيتن كارتي كرنا خو غلايكت كان لي مخابني بتورين جيفاكيجي حطانو كاوكي همي دزگهين ديتر نشان يرول خو ادفيتشن ضاب بينن يعني حطانو ك امناشين بيجين كما بيجين حتى كو سايت كي تايبت هبيتن بخدان بيتفين تايبت يعني همي سايت مدى ابت الكتروني بيتفي خالق هبيت كاچوا خالق تايبت هيا بنمونه دنگو باسط نافخو دنگو باسط جهاني آبوری جواکی بيتفي خالق دیتر هبیتن کو ناوا ورید خودم پیتوی تایبه بیت یعنی هرچی نبیتن اگر موید کو ام خودم پیتوی تایبه جواکی زیده به بهر نکن یعنی بجین جدا نکن پیتویت ناوا جواکی دا خالن جواکی دا گرینگه کا تایبت به خودم پیتوی تایبت همی چی ناوا بهده دان لی مخابنی و اگر ام بجین پتریا بابت ما ين كمالات ين جواكي ابد كو سايت الكتروني دا بلاوت بن همي اون كو جلك ديرن يعني برانجك جشتيل همي ديرن كو همي برانسيبي جلك برانسيبي جواكي جي كوبيتيفيتي دا بلاونا بن خالق ديتر يا هي مفيو اس اماجت بكم اوجي رول وكو پرورده كرن يعني دزگهت پرورده بتويرو لكي اكتيفتر ببينن اتنافا جواکی دا اوجی قد چه رزیل کسی که نابینا گریده چه رزیل کسی که کرتا بالا گریده چه رزیل لکسی که دان عمر گریان کسی که پکفی دمیتود بینی سرجاده برای چی چه شیء هاری کاریوی که براستی اوه حتانو که نبویا بابت دزگهین راگهاندنی دا نبو بابت اتنافا پرورده داجی یعنی دزگهت میت پرورده خطابخان ما پیتویت ناف پروگرامت خودت خواندنی دا پتر گرینگی و خاله بدن هرچی نبیتن یعنی امنا بگیم که هر سال پیتوی بابت که تایبت هبیتن هرچی نبیتن ات کورس که خواندنی دا پیتوی بابت که تایبت هبیت دور رزگرتنی لخودان پیتوی تایبت حمزه رزیکی نویسر و روزنامه وان جدر سپاس بوان پیزانینا و هات ناته بو برنامه‌شیان گلک سپاس یا سرکفتنه بینر اینجا خوشتوی برنامه‌شیان به سپانسری آرشخرا کردستان تا پیشکش کردن ممکنه دیتینه توری دوی برنامه پیشکش کردن راپورت اگه تایبت دور کسی که خدان شیام ناو شیرزاد اما اینو دیگر
شێروان ئەدریس ژدایکبووی ساڵا 1970 وەکو خودان پێتەویین تایبەت نها کارمەندە لە لجنا نۆژداریە دهۆکێ شێروان خێزاندارە هەفژین ئاویژی خودان پێتەویین تایبەتە زاروکێکی هەی بناوێ محەممەد شێروان بەحەس لە کارێ خود دکەتن و دەبێژیتن ڕۆژانە وەکو هەر کەسێکی ئاسایی قەستا دەواما خود دکەم ئەو کارێ بە من هاتیە ڕاستپاردن ئەس ئەنجام دەدەم ڕاستی ئەس ڕۆژانە ئەس پێ دێتێمە دەواما خۆ عادی وەک هەر کەسێکی ئەس حتا نیڤروێ لڤێرش نیڤروێ بە ئەس چمامۆڵە ڕۆژانەوەم هۆسا پڕێ بەچیت هاتنا من gelek افسانە هەیە ئەس 10 دقیقە حتا 11 دقیقە ئەزش دایرە خۆ دیرم وەکی دیلڤێرێژی هەواڵ gelek gelمە تاری کارن gel کارگەریە منی دارا من gel ڕێڤەبەرە من هەمید gel من هاری کارن شولم لە الڤێرێ جهێ وەرگرتنا معاملە هەکو بێژن نەسی علاماتێ و نوێ سەرم شولێم الڤێرە سەرداریەوە gelمە geleka باشە یعنی بچاوێکی وەسڵ بەغدانە من کو هەروەکی زۆنە نەجیشتیوە شول کەمە فەرقا من و وانیدە vêrê ve 3 sal pitir ez vêrê ebet rojekê jî dilê min û heko bin hevalekê me biraderekê min jêk nema yê mewedê piştet qaê ve baboy mewedê piştet qaê ve heret qaê ve bez deqeke forma rîayê jî veke forma rîayê 15000 bdeme to baş ema def min bîne def kerem ke ba vê kê bo 8-12 were ve def min saetêk vêrê ve baş ekat شێروان دەبێژی دنەهادا و ji ber guhrîna serdemî serederî digelme wekû xudan pêtiviyên taybet ya hatiye guhartin ew karên dişyanên me dabin em dêşên encam deyn û daxwazê ji hemî xudan pêtiviyên taybet dikem ku şermê ji wê nekin ya bûye qismetê wan lewra bila derkevin û wekû kesên asayî li karî bigerin û kar bikin بەریدەمێکی احتیمالێکی ئێمەندامی شەرم کرد دەرکەویتن لێڤێ گاڤێکۆ بژن عسرێ پێش کەفتی یا هەکۆ بژن عسرێ تەکنۆلۆژیایە بگاڤێ خەلکێتێکی هەشتی پتر احتیرام و هەکۆ بێژن ڕێزگرتن یا هەی بۆ کێمەندامی جاز حەز کەم ئەوێ مایەت خانی بە بلا خونە هەلتەت خانی بە بلا بێتن کارێکی بکەتن خۆنیشە خەلکی بدەتن یعنی هەکۆ بێژن خەلک پتر پشتەوانیان مرۆڤی بکەتن بگاڤێ هەزێلڤێرە گەلێکێت هەیل بەر پەنجەر کاملۆن جێ کارێ من دەستخۆشیێل مدکەن بێژنە تۆوەکی کەسێکی ئاسایی کارێ خۆ دەستخۆشیە و هەکوت بێژن ئێک مرۆڤی پاڵ دەتن و تەژیع مرۆڤی بکەتن کەیفا مرۆڤی گەلێک دەتن یعنی پتر مرۆڤ حەماسەت شۆل بکەتن مرۆڤ پتر بزەو بۆ شۆلێ خۆ مرۆڤ زانیتن کو هەکوتن چ کێماسیل دەف مرۆڤی نینە چاوێت خەلکێکی دا بەجا کو مرۆڤی مرۆڤ چاوێت خەلکێکی دا درستە الحەمدولیلا ئەس gelek سپاسیا دکتۆر نزار عەسمەتی دکەم و ڕێڤەبەرێ منە vêrê دکتۆر ساڵمی بەری هینگێ و ڕێڤەبەرێ منە نۆکاریە vêga دکتۆر دلاوەر gelek و gelekê harî karet gelme اسپاسیا خرات کرد شێرزاد ku êke ji hevalên şêrwanî dikarî da ew wekû hevalekê wî dibêjît karkirin li ser wî erkê pêhatiye dan çi kêmatî nîne jiya kesekê asayî û gelek caran ew welatiyên bû dûsê caran seredana me dikin eger şêrwanî nebînin pirsyara wî dikin kabûçî nê amade ye زۆر کارە خۆدای سەرکەفتیە و شیانێت وی ینی شیانێت باشێت هەی سەرەدەریۆی ڕاستیل گەل ماڵەفا gelekê xweş e ینی ڕۆژێکê neyê domê em pisyara wî dikeyn û heke rojeka baran bîtin paneşî de ber cewî bête damê em itîsalê gel dikeyn bijinê ka tu çi dikey خودک معامله که بینه شب سرکویت درجه طابق دوی ام تینین و بین ام هاری کاری انگل شولوی سردریوی گل حالاتی گل کجانه تعامل کجاند کتن یعنی عالم گل کش راضیه یعنی گل جرا مراجعتیم پسیارویش مدکن که حاضر آنه از داخوازا سرکفتنه بو که من داماد کم هر که من دامه کشتی وی هبتن شیان هبن دایره که حکومی دا کار بکتن بله بینن اینجا خوشتوی بینن برنامه شیان
تتورك دي برنامج دامون گشتن في ايكو برنامج شام به سپانسری آرای خراب کردستان تا پیشکش کردن آیا کسی خودم پیت وی تایبت دشت ورزش بکرد آیا جن تایبت ورزش خودم پیت وی تایبت هنه آیا راستا کسی نابینجی ورزشت کنو یاریت کن بسیاره و چندین بسیاری دیده بینه بسیارین وی توارید برنامه کد هنا راستا کنم و برایس حمیدطاهر محمد سروکی نراتیا دهو که لجنه پارالمپیا کردستان ما مصاب خیراتی سپاس برس لجنه پارالمپیا کردستان کنگی هاتی ادام از راندن بری جواب بسیار تبدم سپاس بوده که تو ورزش که من اندامو وی جاره ده دیار کردن بخیر که همیشه دا بزانن که من اندام جی ورزشت کن برس 2005 کردستان هاتی دانان 3/12/2008 لدهو که هاتی دانان کاری هوا چه به لجنه چه کار دکن کی تدف و یاری کیش تخو کیش تخن هر کم اندامه که حزا ورزشی هبید و بیت هدف ما هم دستینگه که برفر اول گیرین و که اوی چه جوری ورزشی دوید هم دوی ورزشی بکن بونمونه کیو کینه تخیط ندفوه تخیط هدف ما اکثری وان 4 تخن بله کرتابالا بله و نابستان و نابینان و فیزیکی و معوقه سر کرسی کن اف هر 4 شریحت هدف ما کرتابالا چی یاری هند کرد کن کرتابالا یاریا طبابه هم کن بله و نابستان جی هر طبابه و فیزیکیا بجنه باسکا سر کرسی که بله هل سر کرسی که باسکت کن و نابینان یا یکی گلک خوشه بله هم هم گلک دین سری بسیاری ما مستحمید بلکه بو جواکی نه روم بیتن بیجن کسی نابین اگه بیجی یاریت کتن بو یارو نبید آیا چما کسی که نابین شد یاریت کتن یاری وانا چه واد بیجنه وقت زان ناوی گول بوله از نظام که جناب تا دفتر اشاره در سعادتن یاریا نابینان شش یاری کردن 3 وقت دم یاری تدا کردن 3 یاری کرد دچنت گرپانه دا و یاری کن طبقه که های طبقان یا جواز نه وقتی طبقه دیگه طبقان بچه یا گرانه و دنگی جته و کی جرسه که یاته دا وقت یاری کرد هاوت دی دنگ جهت او یاری کرد برانبری وی اگر پیشه که دنیای ببینید منظره که هایت کنه چابا که دنیای نبینید و دیو دنگی یعنی او ود آنگو کم بیناج ویاریتن گل نابینا بس جهت شتکت اخنا چاوت وانا کو چه نبینیتن بله لازمت چه نبینیتن و او خو درین نخاره دم طاپت دیو دنگی زنگو طاپه او دی طاپه گیرن و جاره خودی هم نبا هر کسی جاره که گله ببید حس که ببینید ایشون از خو و چند سال از گل دم اف یاریت تکرن لازم از ببینید هند یا خوش راست ما مستحمید بسیار کادی جناب تماجه پیدا نابی جیاریت یعنی یاری تاپاپی ام خود زان هر یاری کا تاپاپی دادوانه که هی و او دادوان دنگی گازید کردن یعنی صافیره و کسی نابیز گلی نه باشه چون نابیز داد شند یاری بکن نابستان وقت یاری تکرن شینا صافیره لدن آلای که دستی دا وی وقتی یاری کرد همی دمت کوی دمش تاپش صحی درد کوید یاری کرد یا سایی بگوها گوی خوددنه او زانه بس اویدی یاری کرد همی جاوان الهی منی جاوان حکمی که چی کرد او بی اشارتی کن بس بی اشارتی بتنی آلای که دستی دا آلای خود هجین یعنی یان خارج یان جزاء یا داخل یا کچه آنگول ما حمید ببوره بس نوکه وکو جناب تاماجه پیتای و چند تیمه که تین کوی کاری کن نوکه جی اف تیمت یه راهنات خود کن بردوامن یا جیوان تیمه شیم بسیار اکادی بکم جاره چه دست کف دست خوبه اینا جاره دست کف اوان تیمه گله دست کف دست خوبه اینا بری چند سالا گله جاره میاریت تپاپی بیت یعنی اوان امید ایکی و دوی درکتی سر آست کردستانه سر آست کردستانه بله بس با ما یاری کرد هن بله ام دهینه کووان حسنی جی کو یاری کرد نینراتیا دو کالجنا پارالمپیا کردستانه ده وی بسیاری جی کین امام مستحمید و ام زانین ویجاره کم کرد
گوشیای مدالیا زیری بینیتن بناوی همی کردا المپیاد برازیل کوان حسن بویه کوان حسن یاری کری ویه کی پال پشت و پشتوان کوانی بویه چوا کوان دوان قناغا دا گهشتی بی پلی بداية كوفان ما قهرمان كابل سليماني كوفان ما برا سليماني لوري بو قهرمان غوراباني وقت بو قهرمان غوراباني جماعات ما همية برا خداي كورك زيرك بغداد طلب كير قلت لازم بيت دفمة تمرين كشوير تمرين كن وهدي ماجي هاري كويراوي كير وهدي نكو أفجارا إيكي أكو أفصالا الأولمبياد برازيل مدالیا کوزری اینا بیتن اوی نزدیک 30 مدالیا زیرت اینا بس یا وی نقله یعنی رقم قیاسش کن و مازن دزگفتی ورزشیه بو نه بس کردستانه جهانی همیه یعنی واقع که ام اول جار دبیجن ام دهوک بسر بلندین پاش کردستان خیلی بسر بنده پاش عراق همیه بسر بنده پاش عرب همی سر بهندن يعني نبس كو امتنين حميد بسر بلندن شي كوراكي جالك زيراكا و دمي تشيت ام بش راستين ام زانين بي مداليا زيري نازفري تجاره نكوا و بي مداليا زيري زفري بيت تيم دوان وكجد بردوام من سر راهينانا يا نه و بوچي تيمت ما اوي بوا قيران بله آنکو قیران دارای کارت که نالوشی. اشهد بالله لو یال مکیدی. بله. یعنی وقتی که احتمال های المپیاد شکی دنی بس پار المپیاد همه چنا دنی. نسبت ما اول نزدیک 3 ساله همه چنا دائمه. ما سپاسی و برینو که هاری کاری دو یاریزانت خو ما مستحمی. بله برینو که هری یاریزانه که ما 100,000 دای هیوی. ما سیاره بود گرد اینا رو برن. ما صحة بود يرد يوري ليت كرين ما بو جلو بارد كرين ما آف بود كريده ما چون نبري ما تجبود كرين وقف که محرومش همي تشتا ما مستحمید تمرین لجنه المپی و پارا المپی چه جوازنا برای لجنه المپی یا پارا المپی ده هیئت مستوای جهانی در سر آست جهانی چه فرق نه اما هندی المپیا مروت آسایینه پارا المپی خودم پیتی تایبتن و کی چه فرق نینه چه جواز مبین نه پاریز جهاد و کدام دزگه میری چند هاری کار بویند گلودا سپاسی و راستی پاریز جهاد که همی وجا به دام و دزگه خوبه هم که واقع نوتام بینین دیگر وقت بس همی پیوه بو وجارا 2 ماه کیجی یعنی عندي بحث جارا 2 ماه كان وقت دم كوفان برازيل زفري شواكي رسمي ما مستحم كشوازي اللي هاتا كده خوش مزاجها اتيتي وحتى ام هاتنا باريزگه شواكي گلگي جان رئيس اللي هاتا يرتن وكي ديجي باريزگه خو سپاسی و پاريزگه همي ريفبر گشتي الدوار دو که همي گازي که بنوره و بشكل که گلگي جان بو و کیف ما و یا کوانی بخواد یعنی نوع برنامه شانس پاسی همیات که این بوی پیشوازی یا گرمال کوانی که بله مستحیل یعنی هندت شتین وقف که کوان به ویت و نویت یعنی حماسک بچه با وقت اف خلقه دیتی و هند کیف خلقی پیاتی جارید بیت دی پتر خوز احمد داد يعني ما فيتو نافيت ام بيجني ام نبيجني او دبتر خوز احمد دات شكن هند كيفويات افي خلقي هميه اف بيشوازلكي كيفو يرا ما مستحمد والبرين هند ياريزان دي جمينا كوفاني برهم بيننو جهنت وان قناغد ان شاء الله انا يا خديت قناغد باش دايت يت ورزش جهاني دا سيدا حزامه ابا و اميدو ما ابا اميد هنجي ما دم هيفكي جي مراهنان بيكرن ما دكتوره که دکتر آزاد راهنه لا وتی هگر اوه ما ساله که راهنه لا ببکین یعنی هگر شکوانی نبورین دیگه نه کوانی بس ام چی بکین آنها یا خودی ما چه دست مدانی نه ام راهنه نشین ببکین ما مستحمد طاهر سروکی نرات که زور سپاس بوده و هات ناتل برنامه دا جلک سپاس بله بینن هجا و خوشتوی بینرین تلویزیون دهوج برنامه شیان اف خلج جهات پیشش کردنش سپانسر یا رک خراب کردس یا آوادان جنو گشت کردنی هر واسم بید تل سپاسی هفکار خو آری قادر کم بو دانا لاین اشارت ابو کسی نابیست هر واساجش دل سپاس بو هر کاری کسی که هاری کاری پشت باید برنامه دا کری حتی امو هینو خلق آقادی که هینه في برنامه دا برنامه شیان ببینم خیر
هشت دقیقه خفت